Bonjour à tous, donc le sujet d'aujourd'hui concerne la géologie. Nous allons parler de la principe de stratigraphie أي المبادئ الاستراتيغرافية غنشوفوا كل مبدأ وبالدور ديالو. Donc avant de commencer de traiter les principes de la stratigraphie, nous allons définir qu'est-ce que la stratigraphie. شنو هي هاد الاستراتيغرافية؟ C'est l'étude de la stratification des roches sédimentaires et de l'âge relatif des terrains. Autrement dit, الاستراتيغرافية يمكن القول بأنها علم تهتم بدراسة هاد الصخور الرسوبية وأيضا تهتم بدراسة العمر النسبي لهاد لي كوش سيديمونتير. دونك باش تفهموا أكثر هاد الاستراتيغرافية الهدف ديالها واحد هو أنها تمكن لينا من معرفة العمر النسبي للطبقات الرسوبية. دونك باغ اكزومبل واش هاد الطبقة حديثة على الأخرى واش هادي قديمة etc. نبداو premier principe de continuité أي مبدأ الاستمرارية qui dit que deux couches séparées dans l'espace mais limitées par les mêmes couches à la base et au sommet sont de même âge. Donc نشوفوا لا شيما على اليسار باش نفهموا أكثر. principe de continuité شنو كيقول إلا كانوا طبقتان منفصلتان بحال كيف ما كتشوفوا هنا هاد الطبقتين المنفصلتين بالزرق الغامق. دونك إلا كانوا طبقتان منفصلتان لكن محدودتان بنفس الطبقة في القاعدة وفي الأعلى كيكونوا يعني هاد لي دو كوش كنقولوا باللي إلون لو ميم آج عندهم نفس العمر. ناخدو هاد l'exemple on a B et C sont de nature différente. Comment dater ces deux structures? Donc عندنا لا كوش B ولا كوش C هما عندهم واحد الطبيعة مختلفة. Autrement dit لنفترض أن B هو الكالكير و C هو le greffon. Donc selon le principe de continuité شنو غادي نقولوا في هاد la situation? Donc c'est simple, puisqu'on a B et C sont toutes les deux encadrées par les mêmes roches, donc ils ont le même âge. Donc ما حدا عندنا B و C محدودة ما بين نفس la nature des roches, محدودة ما بين طبقة D وما بين طبقة A. إذن هاد les deux roches, هاد les deux couches pardon, même si كتختلف la nature ديالهم, même si قلنا بلي B هو الكالكير و C هو الغريفون, ولكن كيبقاو من نفس العمر. Donc, pour le deuxième principe d'uniformitarisme ou d'actualisme, les structures géologiques passées ont été formées par des phénomènes tels que tectoniques, magmatiques, sédimentaires ou autres, agissant comme à notre époque. Ce type de principe, شنو كيقول بلي هاد les structures géologiques passées, ملي كنهضروا على structures géologiques كنهضروا على des plis par exemple, des failles, etc. Donc هادو جاو نتيجة من مجموعة من الظواهر تكتونية magmatique, sédimentaire, etc. واللي دابا كاينين في العصر ديالنا الحالي. Pour le principe d'identité paléontologique dit que deux couches ayant les mêmes fossiles sont considérées comme ayant le même âge. بالنسبة لمبدأ التطابق الاستحاثي كيقول باللي إلا كانوا طبقتين عندهم نفس المستحاثات نفس لو تيب دي فوسيل دونك هاد لي دو كوش عندهم لو ميم اج. شوفوا في لا شيما pour plus comprendre. بالنسبة le principe de superposition أي مبدأ التراكب en l'absence de bouleversements structuraux une couche est plus récente que celle qu'elle recouvre et plus ancienne que celle qui la recouvre. دونك هاد مبدأ التراكب شنو كيقول باللي في حالة غياب هاد لي ستركتور جيولوجيك كيف ما قلنا في حالة غياب الفوالق أو غياب الطيات فإن الطبقة اللي فإن الطبقة كتكون جديدة من الطبقة اللي كتغطيها وكتكون قديمة من الطبقة اللي كتغطيها. دونك باغ اكزومبل ناخدو هاد ليكزومبل هنايا عندنا selon le principe de superposition عندنا A هي قديمة على B وعندنا B هي جديدة على A ولكن قديمة على C et comme ça ainsi de suite. Pour le principe d'horizontalité dit que les couches sédimentaires se déposent horizontalement alors qu'une séquence sédimentaire qui n'est pas en position horizontale a subi des déformations postérieures à son dépôt. بالنسبه لهذا البرانسيب كيقول بلي الطبقات الرسوبيه يعني ترسبت يعني لوريجين بالاصل ديالها هي كانت ديجا مرسبه بشكل افقي يعني واخا شفنا شي كوش سيديمونتير هكا ماشي افقيه كنقولوا باللي خضعت هاد الطبقات الرسوبيه خضعت لواحد التشوهات تكتونيه مما ادى الى يعني تغيير البوزيسيون ديال هاد لاكوش. دونك باش تفهموا اكثر
selon le principe d'horizontalité كيقول بلي كاع لي كوش سيديمونتير كانوا مرسبين بشكل افقي واخا شفنا شي كوش ما مرسباش بشكل افقي كنقولوا بلي هي في الاصل كانت مرسبه بشكل افقي لكن بفعل هاد التشوهات التكتونيه يعني صافي ما ولاتش يعني صافي يعني شونجا بدلات الاخر بدلات البوزيسيون ديالها. Pour le principe d'inclusion, les morceaux de roche inclus dans une autre couche sont plus anciens que leur contenant. مبدأ التضمن كيقول بلي هاد القطع ديال الصخور اللي كتواجد فشي طبقة رسوبية كتكون أقدم من ديك الطبقة. آخر مبدأ principe de recoupement أي مبدأ التقاطع qui dit que les couches sédimentaires sont plus anciennes que les failles ou les roches qui les recoupent. هاد المبدأ كيقول بلي الطبقات الرسوبية كتكون قديمة على الفوالق ولا على الصخور اللي كتقاطع معاها. دونك باغ اكزومبل شوف هاد لا شيما عندنا لا فاي الا روكوبي جات وروكوبات قطعت مع سميتو مع لي كوش سيديمونتير. دونك في هاد الحالة كنقولوا بلي هاد لا فاي هي جديدة على الصخور الرسوبية اي الصخور الرسوبية قديمة عليها على لا فاي.